بے یقینی تاں نئیں۔ تیکوں اعتبار ہے، بے یقینی تاں نئیں۔ میݙی کھلݨی طبیعت کمینی تاں نئیں۔ تیکوں اعتبار ہے، بے یقینی تاں نئیں۔ میݙی کھلݨی طبیعت کمینی تاں نئیں۔ اوکوں واجد کوں لیسی محبت میݙی، اکھیں ہینس پیاں کوئی نابینی تاں نئیں۔ بڑی مہربانی۔ جو ہک منٹ اچ ڳولݨا چاہندے ہن۔ ہک منٹ اچ ڳولݨا چاہندے ہن، جے راہ راہگیر ہدایت دا۔ ہک منٹ اچ ڳولݨا چاہندے ہن، جے راہ راہگیر ہدایت دا۔ او بھوئیں تے ٹکراں نہ مارن، من مسجد وچ اعتکاف کرن۔ یہ اسٹیج پر بیٹھے دوستوں سے گزارش ہے، مہمان شعراء ہیں، انہیں ذرا توجہ سے سنیں۔ بڑی مہربانی۔ ٻہوں محبتاں جناب صابر انصاری صاحب دیاں، جو ہر جھیڑوکارے بندے دو پیغام پچاؤ صلح دا۔ ہر جھیڑوکارے بندے دو پیغام پچاؤ صلح دا۔ اڄ نفرت ساری دور تھیوے، ہک ٻئے دیاں غلطیاں معاف کرن۔ اور پا عینک لوک تعصب دی، کجھ منظر روز عجب ݙیہدن۔ پا عینک لوک تعصب دی، کجھ منظر لوک عجب ݙیہدن۔ ہتھ مار حیا دا عینک دے، او دھندلے شیشے صاف کرن۔ ہتھ مار حیا دا عینک دے،